لېكسىيەلىرىمىزنى داۋاملاشتۇرىمىز. ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈن چىسلاغا 2021-يىل 10-ئاينىڭ 28-كۈنى. سەي ئىڭۋەن، ئەندىكى ماۋزۇ، سىئېنئېننىڭ مەخسۇس زىيارىتىنى قوبۇل قىلدى. ئالتە جۈملە مەرۋايىتتەك گەپ. 2077 خەتلىك قەتئىيلىك بىلەن ئېلان قىلىنغان خىتابنامە ماۋزۇلۇق خەۋەر 10-ئاينىڭ 27-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. پىرېزىدېنت سەي ئىڭۋەن 10-ئاينىڭ 26-كۈنى، دىققەت ھە، 10-ئاينىڭ 26-كۈنى، مەن دېدىم، ئىككىنچى قېتىملىق ئۆكتەبىر ئىنقىلابى دۇنيادا باشلانغان. دەل شۇ كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن تەيۋەن توغرىسىدا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى توغرىسىدا بايانات ئېلان قىلغان. ئامېرىكا ئىسىملىك تېلېۋىزىيە سىئېنئېننىڭ مەخسۇس زىيارىتىنى قوبۇل قىلغاندا، سىئېنئېن 2077 خەتلىك خەۋەر ئېلان قىلدى. پىرېزىدېنت سەي ئىڭۋەن گومىنداڭ دېمىدى. توپتوغرا 55 قېتىم تەيۋەن دەپ ئاتىدى. ئۇيغۇر تىلىدا سۆزلەشنى ئۆگىنىۋالغان گومىنداڭچىلار. ما يەردە پىرېزىدېنت سەي ئىڭۋەن سىئېنئېن بىلەن سۆھبەتلەشكەندە، 55 قېتىم تەيۋەن دەپ ئاتىدى. گومىنداڭ، جۇڭخۇامىنگو دەپ ئاتىمىدى. نېمىنى ھېس قىلىۋاتىسىلەر، گومىنداڭچىلار؟ ئۇيغۇر تىلىدا سۆزلەيدىغان گومىنداڭچىلار، نېمىلەرنى ھېس قىلىۋاتىسىلەر؟ بۇنىڭ ئىچىدە پىرېزىدېنت سەي ئىڭۋەن ئامېرىكا ئارمىيەسىنىڭ تەيۋەندە تۇرۇپ، تەيۋەن ئارمىيەسىگە ھەمكارلىشىۋاتقانلىقىنى، تەيۋەندە ھەمكارلىشىۋاتقانلىقى توغرىسىدا توختالغاندىن باشقا، شى جىنپىڭ پۈتۈن دۇنيا جۇڭگونىڭ سۆزىنى ئاڭلىسۇنمۇ؟ دەپ سوئال قويدى. رەئىس شى جىنپىڭغا سوئال قويدى. پۈتۈن دۇنيا جۇڭگونىڭ سۆزىنى ئاڭلاش كېرەكمۇ؟ دەپ سوئال قويدى. ئۇنىڭدىن كېيىن توغرىدىن توغرا سۆزلەۋەردى. مۇخبىر سۆھبەت خاتىرىسىنى تۆۋەندىكىدەك ئالتە مەرۋايىتتەك جۈملىگە يىغىنچاقلىدى. بىرىنچى جۈملە. جۇڭگونىڭ سۆزىنى ئاڭلاش كېرەكمۇ؟ پىرېزىدېنت سەي ئىڭۋەن مۇنداق تىلغا ئالدى. جۇڭگو كومپارتىيەسى قانداق شەكىل بويىچە رايون دائىرىسىدە ۋە دۇنيا بىلەن مۇناسىۋەت ئورنىتىشنى بەلگىلەيدىغان ۋاقىت يېتىپ كەلدى. ھازىر پىرېزىدېنت سەي ئىڭۋەن ھوشۇڭنى يىغىۋال، جۇڭگولۇقلار، دېدى. پوپوزا، ئۇرۇش، تەھدىت ئاقمايدۇ، ئاقمايدۇ. سەن جۇڭگو بىلەن، دۇنيا بىلەن قانداق سۆزلىشىسەن جۇڭگو؟ تەيۋەن بىلەن قانداق سۆزلىشىسەن جۇڭگو؟ سەن بەلگىلەيدىغان ۋاقىت كەلدى. مەن نېمە دېدىم؟ 20-ئەسىرنىڭ تاغۇ داۋانلىرىدىن ھالقىپ ئۆتۈپ، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن دۇنيانى 21-ئەسىرگە ئېلىپ كەلدى. ئۇيغۇرنى، تىبەتنى، تەيۋەننى 21-ئەسىرگە ئېلىپ كىردى دېدىم، ۋەتەنداش. ھازىر پىرېزىدېنت سەي ئىڭۋەن نېمە دەيدۇ؟ ۋاقىت يېتىپ كەلدى. جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ رايون دائىرىسىدە ۋە دۇنيادىكى ھەر بىر كىشى بىلەن تىنچلىق مۇناسىۋىتى ئورنىتىشنى ۋە يەنە يېتەكچى ئورۇندا تۇرۇشنى، يېتەكچى ئورۇندا تۇرۇشنى، ھەر بىر ئادەمنىڭ ئۇنىڭ سۆزىنى ئاڭلىشىنى ۋە جۇڭگونىڭ سۆزىنى ئاڭلىشىنى ئۈمىد قىلىۋاتىدۇ. مەن رەئىس شى جىنپىڭ بىلەن سۆھبەتلىشىشىم كېرەك. ئىككىنچى، پىرېزىدېنت سەي ئىڭۋەن سىئېنئېنگە مۇنداق كۆرسەتتى: مەن جۇڭگو بىلەن مۇناسىۋەتلەرنى ياخشىلاش مۇمكىنلىكىدىن ۋاز كەچمىدىم. ئەگەر شى جىنپىڭ خالايدىغان بولسا، مەن ئۇنىڭ بىلەن سۆھبەتلىشىمەن ۋە ئۇنىڭ تەيۋەن بىلەن ۋە خەلق بىلەن تېخىمۇ كۆپ دىئالوگلىشىپ، تەيۋەننى چۈشىنىشىگە ئىلھام بېرىمەن. ئەلۋەتتە، بىزمۇ جۇڭگونىڭ ئەھۋالىنى كۆپلەپ ئىگىلىشىمىز كېرەك. بىز بىر قانچە قېتىم جۇڭگو بىلەن سۆزلىشىشنى بىلدۈرۈپ ئۆتتۇق. بۇ تەيۋەن جۇڭگو مۇناسىۋىتىنى بىر تەرەپ قىلىشتىن، خاتا ھۆكۈم قىلىشتىن، خاتا چۈشىنىشتىن ساقلىنىشنىڭ ئۇسۇلى ئىدى. ئۈچىنچى، بېيجىڭنى رەنجىتىشتىن ئەنسىرىمەيمەن. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن 26-كۈنى ئۆكتەبىر بايانات ئېلان قىلىپ، تەيۋەننىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا قاتنىشىشنى قوللايدىغانلىقىنى بىلدۈردى. پىرېزىدېنت سەي ئىڭۋېن بۇ توغرىدا مۇنداق كۆرسەتتى: تەيۋەننىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا كۆپ رول ئوينىشى تەيۋەندە سىياسەت ۋە ھەر قايسى تەرەپلەرنىڭ سىياسىتى ئىدى. سەي يىڭۋېن مۇنداق كۆرسەتتى: مەن بېيجىڭنى رەنجىتىپ قويۇشتىن ئەنسىرىمەيمەن. بىز ئاللىقاچان بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى سىستېمىسىنىڭ بىر قىسمىغا ئايلىنىش ئۈمىدىمىزنى ئىپادىلەپ بولدۇق. بىرلىككە ئىپادىلەپ بولدۇق. بەلكى، كەچۈرۈڭلار، جۇڭگونىڭ ئۆزىنىڭ بايانلىرىمۇ بولۇشى مۇمكىن. بۇ توغرىدا خەلقئارا جەمئىيەت ھۆكۈم قىلىشى لازىم، خالاس.